بالنسبه للاول صافي بليجيك رانا نشوفوا فيكم في هذو الايام التوالى تاع شهر رمضان، ويعطيكم الصحه. يا راكم هنايا في هذا شهر رمضان، وعلى بالي بلي ماشي حاجه سهله، ولكن قبل ما نهضروا على القضيه تاع توتال، على بالكم بلي توتال دوكا عندها 50% من البترول تاع الجزائر، البترول تاع الشهداء. صحيح سي عبد العزيز الله يحفظك. إيساسيكار على بالكم بلي انا زدت في فرنسا، عشت في فرنسا، ما عندي حتى مشكل مع هذا البلاد، ولكن انا الوحيد بلك اللي تنازل على هذه الجنسيه الفرنسيه اللي اليوم اللي راهي تستعمر في الشعب الجزائري تاع 40 مليون جزائريين. هذه حاجه غير مقبوله. مستحيل بنخلوا شركه فرنسيه تكسب 50% من البترول تاع البلاد، وعلى بالكم بلي البلاد عندها 30% برك. 7% الروس، 7% انجليز، 7% طليان. الجزائر عندها 30%، وشركه واحده فرنسيه تكسب 50% من البترول تاع البلاد. كيف يا ترى؟ كيف يا ترى 40 مليون جزائريين نخلوا شركه فرنسيه توتال تكسب 50%؟ هذه على بالكم ما تراش كاع في العالم، ما تراش هذه الضربه هذه. قبل ما نهضروا على هذه القضيه، جو فو بروبوز اون مينوت دو سيلونس. خونا الجزائري كمال الدين فخار، على بالكم باللي انايا ما كنتش نتفاهم معاه بالنسبه للافكار تاعو، ولكن كمال الدين فخار جزائري، جزائري وجزائري. هو ما كانش في لندن، ما كانش في الامريكان، ما كانش في سويسرا، ما كانش في فرنسا، كان في الجزائر، كان في غردايه، كان في البريال، كان في عاصمه. ممكن ما نتفقوش، ولكن من حقه يهضر على الافكار تاعو، ولو كان ما نتفاهموش نديروا حوار مفتوح. هذه هي الديمقراطيه. هو ما كانش حركي، هو ما كانش عامل، هو جزائري، وهذا النظام فاسد خلاه يموت في الحبس كما خونا محمد تماس ربي يرحمه، واليوم متزوج كمال الدين فخار. يا الشعب الجزائري، يا الشعب الجزائري، لو كان نبغوا نديروا الديمقراطيه في الجزائر، لو كان نبغوا نديروا دولة القانون في الجزائر، لازم كل واحد نحترموه، لازم كل واحد نحترموه. إذا ما عندوش الأفكار تاعنا، هذه هي الحرية، هذه هي الديمقراطية. لازم نتعلموا الديمقراطية. ها شوفوا رانا في فرنسا ورانا نكسروا في الشركة فرنسية توتال. تعرفوا علاه؟ كاينة دولة القانون في فرنسا. فرنسا عدوة بصح تغلبنا بدولة القانون، وحنايا مسلمين، ولكن نخلوا وليداتنا يموتوا في الحبس وما كان حتى واحد يهدر، ما كان حتى واحد يتحاسب. هذه حاجة لازم نبدلوها، لازم نبدلوا العقلية تاعنا. كمال الدين فخار ومحمد تماس جزائريين، ولازم نحترموهم كجزائريين. كما في وقت الثورة كان مثال الحاج وكان كلنا عاملوش، ما كانوش يتفاهموا، ولكن كانوا جزائريين وكاع يحبوا الوطن. واليوم لازم نذكرهم بالخير. Et je vous propose une minute de silence pour les martyrs de la liberté. بسم الله. الله يرحم الشهداء، الله يرحم محمد تماس، الله يرحم كمال الدين فخار، والله يرحم كاع الجزائريين.
ونذكرهم بالخير الناس راهم في الحبوسات اليوم. على بالكم باللي من 2013 كان جزائريين راهم في الحبس في منيعه في غدايه في الدير في 48 ولايه، ولازم ما ننساوهمش. هذو جزائريين ولازم نحترموا اي جزائري اللي راه في بلادنا، وما لازمش نديروا فرق بيناتنا. هما الفوق راهم متفاهمين ما يسدوا البلاد، هما الفوق راهم متفاهمين ما يبيعوا البلاد، هما الفوق راهم متفاهمين باع 50% من البترول تاع الجزائر فرنسا تكسبوه، وقدام الناس يقولوا بلي راهم ضد فرنسا ضد الاستعمار. كيفاه 15 جمعه والشعب يخرج، وكيفاه رئيس تاع شركه توتال يجي يدير بلا فيزا ويكسب 50% من البترول تاع البلاد وما كان حتى واحد يهدر. Comment ça se fait ça là que Salam alaikum. Comment ça se fait que Sonatrach là en plus de c'est dans les clauses du contrat avant vendre la part de Danarco là, normalement Danarco elle a قالت لهم déjà راني راح نبيع tout ça, donc Sonatrach ils le savent depuis 6 mois déjà. Et en plus de ça, ils disent rien du tout, ils laissent la vente passer sur le nez. Ça veut dire quoi ça? Ça veut dire راهم قابلين الشهاده. Ça veut dire quoi? C'est يتمسخروا بينا هادو. Et qu'est-ce qu'il faut faire là concrètement? Qu'est-ce qu'il faut faire? Parce que maintenant la signature elle a été faite, la signature. واش لازمنا نقدروا نديروا؟ واش نقدروا نديروا؟ ان شاء الله. Je voulais aussi dire qu'on a aussi des prisonniers en Tunisie. جزائريين حراقه. اسمع معايا. فوالا سمعتوا بها كامل. فوالا. On est un jour حنا. عندنا كوزاتين. عندنا كوزاتين. فوالا. حراقه كيفاه تونس هذه كيفاه حب يقول تونس الجزائر تعاون فيها bien comme il faut. 250 مليون دولار كل عام. فوالا الماتريسيتي الغاز تو لو توريزم تو يديروا لنا حاجه كيما هذه سي با نورمال صا. هادو ماهمش نحكي ما نحكيش على لي تونيزيان. Gouvernement. Partout. Je parle pas des Tunisiens, le peuple tunisien c'est nos frères. Mais leur état de merde là, leur gouvernement comme notre gouvernement de merde là, il faut arrêter. Parce que là, Jazérine, maintenant là, on ne se laisse plus marcher sur les pieds, c'est fini ça. Ok. لازم كاع يفهموا هذه كاع les Européens de merde là, je le dis ouvertement. Non, moi je le dis là, c'est bon là, ils nous prennent pour des cons. Non, il faut être diplomate, il faut être diplomate. Voilà. Il faut être diplomate. Voilà, je repasse le. رشيد ريبوندي على الحراقه تاع تونس. رشيد انا نجاوبكم بالنسبه عندنا الحراقه تاع تونس، عندنا الكوزاتي وها خوه الدرقه يفو عنده خوه هذا ها هو اونلاين عنده خوه ils ont plusieurs fois fait des avocats, mais sont 100% il est vivant. Ça fait 6 ans Mehdi, ça fait 6 ans. Et voilà, ils ont une certitude. 6 سنين ودليل. Il y en a 2 qui sont sortis. احنا من عنابه. Il y en a 2 qui sont sortis. هما شافوهم باللي العسكر تاع تونس حكموهم. Mais ils ont toujours nié العسكر تاع تونس. Il y a des témoins, je t'arrive. ما حبوش العسكر تاع تونس voilà le gouvernement tunisien. Après je pense que ils mettent ça, ils les prennent comme des otages, je sais pas quoi. Comme quoi c'est des terroristes. Non, ouais, voilà. Ils sont... Tu peux parler, parle. T'inquiète pas, je suis là. Je veux راهم des terroristes, je pense qu'ils mettent comme des boucs émissaires quoi. C'est ça, je vais Inch'Allah. J'espère que tu vas faire quelque chose. Je vais Inch'Allah نكون فيكم في العربي ان شاء الله. نجاوبك على النقطه كل حاجه بسيطه. يا جماعه هذا المافيا تاع 40 سراق من 2000 وراهم يبيعوا في البلاد. انا من 2013 نقول لكم باللي هذا المافيا تاع 40 سراق باعت 65% من الغاز الطبيعي من ولايه اضرار شركه فرنسيه غاز دو فرانس حتى 2043. نعطيكم مثال، النهار الاول على بالكم ماشي 65 برك 75% طولها. هذا بوتفليقه وجماعته شاكي بحالو هي رايحه 75% الشركه الفرنسيه غاز دو فرانس. وفي 2005 هذه الشركه غاز دو فرانس واش دارت؟ بغات تبيع 20%. وعند الشركه بريطانيه يسموها دانا بتروليوم. دانا بتروليوم يعني بغات تفوت من 75 ل 60%. وفي هذاك الوقت شافيس تاع فنزويلا قال بوتفليقه قالوا كيفاه مديت 75% فرنسا ودوكا فرنسا بغات تبيع 20% شركه بريطانيه دانا بتروليوم وما تقول والو. واش دار بوتفليقه؟ فهم دار مارشايير قال فرنسا ما نخليكش تبيعي 20% من
غاز تاع اضرار شركه بريطانيه دانا بتروليوم داروا انيولاسيون. في هذاك الوقت شافيز كان هنايا. طلع اليوم ما كان لا شافيز لا عميروش لا بارك الله فيك الله يحفظك. واليوم شركه توتال سنيات مع الشركه الامريكيه عن دامكو باه اليوم تكسب 50% في القانون الجزائري. الجزائر تقدر تقول لا تبلوكي كما في 2005 الجزائر بلوكات البيعه من غاز دو فرانس على الشركه البريطانيه دانا بتروليوم. نقول لك حنايا لازم نبلوكو. ثانيا لازم حنايا نشروا لابار تاع الامريكان وماشي غاليه 5 ملايين دولار حاجه قليله كاينه في الخزينه 85 مليار دولار يعني 5 ملايير حاجه قليله. Est-ce qu'ils peuvent revenir sur la vente? Est-ce qu'ils peuvent revenir? Oui, bien sûr qu'on peut bloquer. Mais ça a été signé. Non, mais c'est signé, mais à condition que l'Algérie dise oui. Mais l'Algérie, لو كانت تقول لا c'est bon ونشرو. Il faut qu'elle dise non. لازم نقولوا لا على هذا الشيء. Le pouvoir, c'est le peuple. Sonatrach, réagissez, merde. Le pouvoir, c'est le peuple. Vive Monsieur Decazes, le père de la Révolution. رشيد بريزيدون خاوتنا يعطيكم الصحة صافي البليزير. Il faut simplement que ce soit évité. السلام عليكم وصحتكم ومبروك عليكم رمضان. والعام الجاي ان شاء الله هذا الصالون لا pourriture qui nous a vendu notre propre sang, on ne va pas les voir l'année prochaine. L'année prochaine, on va avoir un état de droit, un peuple libre, et c'est pas Gaïd Salah, ou c'est pas le criminel le plus pourri, Khaled Nedzar, qui tue nos parents, nos enfants. Aujourd'hui, ce mafia est démoli. C'est terminé pour eux. Ils n'ont jamais pensé qu'un jour le peuple algérien il va leur dire Salam alaikum ya al-kilab ya al-khmaj dégagez. الجزائريين ماهوش طلوحة، الجزائريين قاريين. هاوليكم رشيد نكاس يا الجزائريين اللي كنتوا تسبوا فيه في الجزائر. رشيد نكاس ماهوش سراق، رشيد نكاس ما سنياش لي كونترا مع توتال، رشيد نكاس بزاد في شوازي لو روا، رشيد نكاس ما بابا ماهوش حركي. رشيد نكاس رجع لا ناسيوناليتي. وانتم يا طحاحنا يا ولاد الحرام يا ولاد الحركة خلوني نهدر هنا هضر هنايا والله هنا هضر. انتم تجيبوا دراهم من الجزائريين لفرنسا، انتم تجيبوا دراهم من تحميروش تشروا في السانزليزيه الكلاب حاج الناس اللي راهم معايا. انا سلمي رابح يا ولاد الكلاب، دركم نخرج لكم من الزبل نتاعكم واحد واحمد غزالي لاسيان مينيس دو لا سوناترات، خرج لي يا واحد الطحان سلمي رابح مدرع الميزان. انا مع رشيد نكاس، انا مع الجزائريه، يا الخماج يا الكلب. رشيد نكاس راح يديفوندي المسلمين والراهم. انتم يا اصحاب لي فيديو اللي راكم تسبوا في رشيد نكاس. رشيد نكاس ما باعش بلادو، انتم نتاع بوتفليقه هدروا عليه يا طحاحنا واشكونوا بوتفليقه يا ولاد الحرام. اخرجوا رشيد نكاس يا قايد صالح السلام عليكم. قايد صالح السلام عليكم. صحفتورك قايد فايق. لا اليوم نقول لك قايد صالح انا جزائري راني مع موليا. قول لنا لا فيريتي
وشكون قتل بودياف؟ الله يرحمه. اصحابك قول لنا كي راك تدخل عليه حداد وتدخل قدور، جيب لنا بحال راك تصدق علينا. هاوليك رشيد الكاس الجزائري قول لي وعلاش ما عندوش حق يدير بارتي بوليتيك؟ ماهوش قعدوا القعدوا تاعو. واملك يا واحد الكلاب يا بتاع، وانا نجي للجزائر وديني للحبس اقتلني انا مع رشيد نكاس. نطوحوا كاع لا كونستيتيسيون لو سيستيم لا بوريتور و je termine là-dessus. لا فلان يروح للموزيك تاع الجزائريين واللي تونسيا ولا نود لا فلان الجزائريين يديسيديو إلا يروحوا للحراش ولا يروحوا للعربية السعودية ولا يجوا لعند ماكرون ولا يجوا للبحر. على كل حال والله يعاونكم. بالسلام عليكم. بارك الله فيك. الله يحفظك. يعطيك الصحة يا عاش، يعطيك الصحة. Parce que Gaël Saleh n'a rien à voir, c'est juste une marionnette. C'est pas lui le décideur. Allez-y madame, allez-y. C'est pas lui le décideur. On dit avec Rachid, président, merci beaucoup de Saha. Beaucoup de commentaires tranquilles. Le peuple algérien, il est comme ça, il est dans le hacker. Vous n'êtes pas une gauche. Moi, je ne peux pas venir pour vous dire quoi que ce soit, mais... Le volume. اللي بغى يهضر يتفضل. ما تخافش يا ولد الجزائر، ما تخافش. ما تخافش. السلام عليكم. السلام عليكم. غير هنا مش رانا متفاهمين حنايا، واحد خمم غير على نفسه. عندو شويه البلاصه تاع انا تبدلوا النظام، في البلاد فوالا هما في البلاد، هما في البلاد ماشي شرعيين، ماشي شرعيين مي كومون تفاهموا بيناتهم. ولا حنا المعارضه في البلاد ما يتفاهموش ما يعيطوش. باغ اكزومبل كيما رشيد كومون حنا نولي دي زالجيريان، انا كاع معاك انت لازم يديروا كيما قلت. كاين درت اون انفيتاسيون تو لونسي ميم سور الاخر، درت اون انفيتاسيون كاع المعارضه باش تلاقاو باش تفاهموا فوالا. ماشي يخرجوا انت و فيها بركه فوالا. ومن بعد حنا اللي نخيروا، حنا الصندوق هو اللي يدير. بصح وعلاه هما ما عندهم حتى شرعيه كيما يقولوا ولاد الحرام. وتفاهموا حنا المعارضه تاعنا ما يقدرش يتفاهموا. ومن بعد يهضروا لك يقولوا لك هذا قبايلي معليش هذا عربي. تنصحوا فينا حنايا الشعب باش نتفاهموا باش نتوحدوا. عربي قبايلي شاوي مسلم ماشي مسلم، ما عرفنيش كاع واش راهم يهضروا في سوغ انترنت. انتوما نورمالمون تمثلوا فينا. كل واحد شحال يمثل، هذا مليون هذا 4 ملايين هذا. كل واحد ما قدروش يتفاهموا بيناتكم. هذه اللي ما فهمتش انايا كيفاش تو لونسي اون انفيتاسيون. يعطيك الصحه. دوكا سي ا دو فير لو جيست. هما ثاني باش ديروا نتوما ديجا نتوما لازم تتوحدوا باش حنا ومن بعد اوني ديغيير فو. ميم سي 2 بيرسون 3 4 اون سرا توس ديغيير فو. فوالا باسكو هكذا نتوما راكم تشتتوا فينا. نتوما انت هذا المعارضه اللي تشتت فينا. هذا 20 مليون هذا زوج نقولوا ما يقدروش فوالا. ولا ما تفهمتوش كيما راهم فاهمين هما جامي تنجحوا. فوالا بارك الله فيك يا اختي. Bravo, exprimez-vous. Le dialogue. صحيح تهضر على المفاهمة ولا هذو المعارضين ماشي اللي كازعرضهم ما حبوش يتفاهموا بيناتهم. علاش الشعب بوركوا اسكو الشعب ما يبير سون اوبجيكتيف؟ وشنو هو الهدف نتاعنا هنا؟ الهدف نتاعنا باش نطلعوا هذو راهم حاكمين البلاد. كيتر مابري لا غير ولا بوندون لا غير ولا شي بالك واحد يقرا ليستوار باش يشوف منين جاو هذو وكيفاش قعدوا ولادهم باش يعني يستقروا في هذا الحكم. رانا على بالنا بلاش ما نقدروش نقتلوا
بالك على الاحزاب باش يعني يتوحدوا ويديروا فورس كونتر هذا النظام. وعلاش حنا الشعب ما نتوعاوش كاع بيناتنا واحد ونتفاهموا باش نسقطوا هادو. ما نحبش نطير. دار على بالك مليح. انا نطيح على بالك. معليش انا ما نحبش. دونك لو كان يعني الشعب انت انا وانا نتفاهموا على ان سول اوبجيكتيف l'Algérie remonter l'Algérie. هادو المعارضين يولوا يتبعونا. على هادو المعارضين ما يتفاهموش باسكو على بالهم بلي الشعب منقسم. الشعب الى ديسبيرسي على بالهم بلي نابورت واحد فيهم يختلف بيناتهم وين يدير يدو يجبد. راني مع قايد صالح او يجبد، راني مع رجل اللي كان يجبد، راني مع تابو يجبد. بصح ما عرفناش ستادير ما عندنا لا بيناتنا التفرق في بلاص سي بور سا. فهمتي علاش سي بوليتيك دو ماكرون. هما ما راهمش بزاف هما اللي لازم يتحدوا باش تجمعي 40 مليون لازم هما لازم هادو 40 مليون كاع يبيعوا. ما كاينش معارضات. لازم حنا ما نديروش ماشي قبايلي لا نوتخيمي ماشي مصابي ماشي عربي نوتخيمي. مرضنا سي هادو الحكام العصابة. لو بروبليم ما راهوش بين الشعب العصابة. البروبليم تاعنا كاين الشعب كاين لو بوبل وكاين السلطة. نتفاهموا كاع كيما رانا ونرجعوا على السلطة. وعلى بالكم على السلطة باش تطيح لازم بوكو دو طون. دونك لازم فريمون لونيون بلو فورت كو بلوس يا ولا طيحها. فهمتوا؟ دونك ما السؤال هذا بغيت نسولك حاجه. اليوم رانا كاع الجزائريين تلاقينا داروا واش داروا سي تيرميني. اليوم مادام انا بغيت نسقسيك على حاجه لو فوت دونك دو موا on va avoir des candidats on va y aller خليني انا دونك دو موا ولا تروا مادام انا جو بروبوز كو لو فوت doit être obligatoire chaque citoyen algérien pour moi c'est un devoir qu'on doit y aller voter. Qu'est-ce que vous pensez de cette idée? Chaque Jazairi, الفوت قانون ثوري مسؤولية تاع جزائري وجزائرية لازم الفوت اوبليغاتوار. راني نهضر مع الجزائريين دي زافوكا اللي بغيتو واش يقولوا لي سي اون في سا سي لا ديكتاتور. مي انا جو بوز لا كيسيون اسكو سي ان دوفوار يا لا ديكتاتور اي لو دوفوار دو شاك سيتويان دو نو. على بالنا ما نمشي نفوطيو ما جامي مش حنا اللي نخيروا صافي. مي اون فوا دير كيما راك يقول رشيد دوله القانون دوله تاع الحق يديروا لجنه مستقله كيما راهم يقولوا تو الموند فا فوتي تو الموند فوالا. مي مدام هادشي اللي رانا نهضروا عليه رانا نهضروا السيستم تاع السرقه تاع الفوت ديبي 62. اليوم دونك 3 موا ولا 4 موا يو دي زيليكسيون الناس كاع راهم فاتحين عينيها الناس كاع يشوفوا هذا الشيء خلاص. نو الكاميرا ما يقعدوا هنايا جماعه بارك الله فيكم الصوت. احنا الجزائريين ما نحبسوا لهمش فوالا الصباح وعشيه عبسي له فوق استنينا 70 سنه واليوم الحق الوقت نتاعهم راهم يموتوا بالعقل وحنا ما نطيقوهمش وما كاش واحد يسمح لهم. ما كاش تريبينال في الدنيا هذه اللي يسمح لهم ني جزائري ني جزائريه ومن بعد يلاو يبغاو يروحوا الله يعاونهم. احنا بلادنا رزقنا والنوفال كونستيتيسيون اللي دومونديوها الجزائريين ماشي قايد صلاح ماشي بوتفليقه ماشي لا كونستيتيسيون. هادو ما عندهم حتى كلام يقولوا لنا. هادو سراقين. واش كاين بين المراه والراجل كي يكونوا متزوجين يكون الطلاق كي يطلق المراه والراجل المراه تروح وين بغات واش يحوس عليها. الجزائريين طلقناكم بوتفليقه خالد نزار طلقناك اهجر اخرج من البلاد. ماشي بلادك بلاد الجزائريين بلاد 100 و200 قتلتوا يا الكلاب. روح للبحر روح الجدة والعربي السعوديين هما اللي يعاونوك. عند الجزائريين ما بقى
ديالك والو، ما تقدر تخرج ني للبحر ني للغابة، الحلال بياكلوه. يا اللي بيت تاع الشكارة اخرجوا يا الطحاحنة يا ولاد الكلاب. سيبو في رابع، سيبو في رابع، سيبو. بارك الله فيك الله يحفظك. ما في شهر رمضان. بون نرجعوا لقضية توتال. يدي فادي. Voilà. Des listes, est-ce qu'il y a des listes? Est-ce qu'il y a des gens? Aujourd'hui ils ont annulé le vote. اليوم ils ont annulé le vote. Je présente, je suis Madame de la Seine. Madame, juste là, en live. Donc vous parlez de plusieurs personnes qui peuvent se présenter. Moi je n'en vois pas. Alors s'il y en a, je ne sais pas, on parle de M. Lequel. Je suis pas Ça nous gêne, hein. Boycott. Madame, aujourd'hui. Non, vous le serez. Vous le serez. J'ai boycotté les élections du 4 juillet. Non, vous le serez, pas président peut-être. Oui, après, Inch'Allah. Mais vous êtes là pour le 4 juillet. Aujourd'hui, il est boycotté. Inch'Allah, avec le temps, Inch'Allah, candidature. Pas pour le 4 juillet, mais dans quelques mois, j'en suis sûre, dans 6 mois. Dans 6 mois. Officiellement, aujourd'hui, le vote a été annulé. Donc, on parlait de Total. Voilà, ça c'est Total. Alors, Total, je suis d'accord avec vous sur un point de renégocier par des avenants et tout ce qu'on veut. C'est une affaire qui va durer 10, 15 ans, 20 ans. Parce que quand vous avez des lobbies extrêmement puissants, ça va être extrêmement dur de les attaquer. Pour moi, hein. Même avec plein de monde autour de vous, des excellents avocats, ça va être extrêmement dur. Par contre, est-ce qu'il ne serait pas préférable, d'avancer vers d'autres choses que le pétrole, d'autres choses que le gaz, d'autres choses? Nous sommes en 2019, moi je vois pour 2043, 2100, on est terminé nous à 60 ans, 60 ans. Même avant. C'est bon, faites autre chose et négociez autre chose. Donc on ne va pas perdre notre énergie en se battant. Par contre, je ne suis pas d'accord avec vous, monsieur Nekaz, en disant qu'on ne va pas les traduire en justice, les personnes qui ont pris l'argent, ils doivent restituer les choses. Donc on laisse Total prendre 50%, mais les autres on les passe en justice. Non, j'ai pas fini avec les anciens, ils n'ont pas restitué, c'est pas les... C'est de restituer ces Les sommes. anciens, ils n'ont pas restitué. Puisque vous avez besoin de certaines sommes pour payer. On va les prendre de Total, pas des 4 centimes. Pas des voleurs. Ah donc Total aussi. D'une autre façon. Pour commencer par Total. D'une autre façon. Très bien. Mais ce qu'il faut absolument, c'est qu'on aille de l'avant. Et l'avant, c'est pas en parlant de tout ce monde-là, en se disputant comme là. C'est fini. C'est un dialogue. C'est fini, terminé. Alors on tourne une bonne page, une bonne fois pour toutes. Donc je ne connaissais pas ce monsieur Gad Salat, je vous étonne tous, parce que je n'étais pas informée des histoires de l'Algérie. Je suis désolée. 82 ans, je pense, monsieur, que vous êtes. Il est grand temps de partir. Pas avec les honneurs, je suis désolée pour vous. Pas les honneurs. Et après le reste, je pense qu'il y en a quelques-uns qui méritent qu'on les fusille. Ah non, là c'est le pays, là. Je parle en plein ramadan de fusiller certaines personnes, ils ne sont pas corrects. Ils ont assez joué avec les gens. Assez. Un jugement. Pour tous les hommes qui sont partis. Inch'Allah, مع الوقت madame. مع الوقت إن شاء الله يسرع جيجي par الشعب. مع الوقت. Madame. C'est pas la valise. Merci beaucoup madame. Merci tout le monde. Merci beaucoup monsieur. Merci madame, c'est gentil. Barakallah, on fait qu'à ça. الله ينور Allez, c'est les livres. Nous on accepte tout le monde. Avec ou contre, on est d'accord. Je confirme que je vote pour monsieur Nekaz. Et que mais Total, il faudra bien. C'est clair. Merci beaucoup. Voilà. Mais des choses qui avancent, plein de choses pour les jeunes. Inch'Allah. Allez, poupée. Barakallah, on fait. سلام. أنا واش بغيت نقول للحكومة الجزائرية pour quelle raison ils bloquent le permis à Rachid Nekaz et son passeport. À le permis, c'est un Algérien comme vous.
Qu'est-ce que, à chaque fois, il se présente à Chleb, à chaque fois, la porte est fermée. Ce n'est pas normal, ce n'est pas normal. Ce n'est pas normal. Là, la prochaine fois, s'il vient, s'il vous plaît, on vous demande, s'il vous plaît, attendons le passeport ou le permis. Vive Rachid Nekes. Je rebondis, Madame Fatiha, je rebondis sur ce que vous venez de dire. Une question que les retours de Khawa, partout dans l'Alem, j'ai des retours, des questions qui me سقسيوني الناس يقولوا لي وعلاش مسيو نكاز يبيبلوك سي بابي ما فهموش الجزائري اون لا شونس عاش في الغربه قرا تعلم الى لونور يعاود يولي البلاد باش يعاود يخدم البلاد افيك سون سافوار سون فيكو نورمالمون نفتخروا بك كجزائريين نتوما هنايا ما فهمتش جزائري حقرتوه يعني غادي تحقروني تحقروا وليدي تحقروا خويا تحقرونا كامل كيفاش جزائري ما عندوش حق اقامه وما عندوش حق يدير البرمي انا بنتي عندها 18 سنه وعندها البرمي تاعها كيفاش هو ما شاء الله ما عندوش دروا فهموني ماشي جزائري يقولوا لي بالك اكستراتيرست سي ان كاستيون والله الناس كيسقسيوني بقى ما على باليش نو كومنت سي سون كومنت ما عندوش كومنت كيسقسيوني وانا ما نقولش جو ريفيان سور مون مو ماشي قايد صالح الهال انسان كبير نورمالمون بزاف انابت باش ديسيدور دو بوبولاسيون دو 40 مليون لو كان راهو 43 à partir de 80 ans il n'a pas le droit voilà 82 80 ans la retraite c'est 60 ما عندوش droit vous n'avez pas le droit de gérer toute une nation toute une jeunesse la capacité voilà qui ont besoin d'un jeune voilà وماشي دولة عسكرية دولة جزائرية دولة جمهورية وعندك الشعب وعندك لي جون قاريين ماشي قاريين قابزين ولد فاتوه اللي فاهم العلاقة يقدروا يطلعوا البوفوار نقدروا نعاودوا نخدموا البلاد روحوا وسعوا سي بون vous avez trop pris سي بون ما تلقوش كاين انا كاين ولادي جزائرية ومفتخرة بجزائرية وعلاش باسكو جي دي زيكو كونكري حاجه واقعيه كما قالها كريم تابوك جو باس سالي سي 700 واحد في الحكومه كامل عايشين هنا انا نعرفوهم ولادهم كاع في الكونسولا جي لي بالكوت دونك كان عندكم لي بابيي تاكلوا في البلاد وتجوا لهنا اوكي جو لاسوسي ان ابل سي ميلير سور لي ريزو سوسيو سا نو مي اور دو موا كومون se fait-il que vous faites peur تخوفوا في الشعب سمحي لي هكا تخوفوا في الشعب تقولوا لهم لازم تفوتيو ولو كان جوي سينو يحسبي طوطا باسكو هذوك تاع برا مساكن تاع برا مساكن ماشي قاريين خايفين كاع سيفيل يخافوا يموتوا حنا ما نخافوش مي سولمون جو مادريس على لا سيكوريتي ميليتير الجيريان كو جو كوني اوسي لا غير سيفيل كي تجي ان شاء الله ماشي غير عليكم علينا وعليكم نقتلوا يا ربي ان شاء الله ما نكتبوش ليها سلميين في هذا رمضان سلميين تو تافي سلميين بصح لو كان طيح قطره دم يا سعيد بوتفليقه على بالك بلي نجو ليك لدارك لخياتك ما نتلقوكمش انا تغسلي خويا نجي لك ديريكت دونك سي با اسمح لي اسمح لي بابا 20 طون ماشي كنا ما كناش يعني خايفين كنا حشمانين مربيين الشعب الجزائري مربي ما شاء الله مربي وصابر صابرين كامل كاع خونا بابانا يمانا خوتنا توس كامل صبرنا بور نو ريزون بيرسونيل لا دوكا تو لي ريزو سوسيو وي جاي الشعب خوا لو كان ما تفوتوش غار سيفيل ايتا دي سياج اكسيتيرا اي تو خوفونا ما خافوش سا سي فيني سا سي ديغيير الي تخيو اوتر شوز باسكو لو كان قيسي واحد تروحوا فيها كاع علينا وعليكم على بالكم بلي راكم هنايا راكم الجزائريين اللي سون بارتو دون لو موند انتي في لا سويس في اسبان بارتو اون فو تروفوا وين تروحوا نحكموكم نقطعوا على البوطي وجودكم ما كاش الفيزا je sais c'est ce qu'il a dit monsieur Nkaz نسامحوا لكم روحوا خطيونا كليتو سرقتوا et vous n'avez aucun droit total une société étrangère qui dit avancer parce que mais toi c'est parce que les gens qui vont de quel droit vous prenez encore les richesses de l'Algérie ولادي ما يسالوش عندي ولادي يسالوا عندي خاوتي يسالوا vous n'avez pas le droit ah non ça y est changé d'avis vous n'avez pas le droit donc je vous invite solennellement dans le respect في هذا السيد والعواشير
اطلقوا الكراسي. Lâchez les fauteuils pour la jeunesse algérienne. Il y a des banquiers à Besna. Il y a des voilà, il y a dans le monde entier. Donc allez, voilà. La paix. بارك الله فيك مدام. السلام عليكم ورحمة الله. حبيت نهضر حاجة خوتي. تحية الجزائر، تحية راشد مكاز. بون ليسونسيال. حبيت نقول لكم حاجة. هاكا. اسمح لي. فيما راشد مكاز. نسيتيها هذه أنا قلتها لك. ليسونسيال. خوتنا الناس أو رجع باسبور فرنسي. هاكا. إذا غادي الباسبور رجع باسبور جنسية فرنسية، روح أنت رجع جنسية فرنسية، رجع ميم ريزيدونس، ما ترجعهاش. ترجع ريزيدونس ما ترجعهاش. هو رجع باسبور فرنسي، تبكي عليه على بالك، باسبور فرنسي، هكا. راني نوجه لكم رسالة للشعب الجزائري، ولاد بلوان، ولاد شوشطارة، سلوقي صاحبي، كابتن سيدي حبيبي. اسمع، رجع ولاد حيدر رشيمان في القطة، راني ولاد عاصمة الآخر، حسبت لك جايين هكا. حنا باش نهبطوا هكا ليسونسيال لا علينا، حنا باش نهبطوا لالجيري تخلص 2000 يورو تاع بيي، صح ولا لا؟ 2000 يورو باش تروح المغرب 40 شحال؟ 25 يورو 25 انا سيكاي هربتونا في 96 هكا، هربنا في 96 خليناكم بلاد، بصح اقسم بالله ما نهربوا هذه الخطره، وما تخلعوناش كاع وتقلعوا كاع وتروحوا كاع، وما كان لا تورونا زعما الفيلمات تاعكم بلي راهم في الحبس، ما راهمش في الحبس، ليسونسيال روحوا علينا ترونكيل بلا الواحد كان انتيك في رمضان وصحة رمضانكم والزلف الاول وهي ناس سكاير ناس شلف ناس اضرار. راشد نكاز بريزي انا ما يجيش راشد نكاز عليكم الجيري هكا 60 واحد يفوتوا عليه وراهم يفوتوا عليها وراهم منا كيما دا 6 ملايين خلوني اختيارهم وراهم 60 رقبه وراهم ومن بعد يجبدوا لك واحد ان علينا قلنا باللي 75% او ربح خويا ميرسي ليسونسيال. شوفوا خوتي شوفوا الناس الكرامة يعطيك الصحة الحاجة فين ميرسي يعطيك مع رشيد أنا مع رشيد. شوف يحيى الناس تونس شوف أخويا صافي بليزير صافي بليزير توانسة دايرين القضوة جزائرية الجزائر مين جزائرية من الجزائر مين خيشلة ما شاء الله الزوم ناس خيشلة يعطيكم الصحة والجزاء الجزائري وتحيا راشد كان شكرا خوتي. فوالا هذا كادو يعطيكم الصحة. ناس خيشلة سلمية حتى اللافا عطونا تصفيق عليها بارك الله فيكم. شوفوا الكادو كي داير يا ولاد الجزائر يا بنات الجزائر. مدام الله ينورك. بنات خشلة يعطيكم الصحة باسكو الحراسة الحالة في خشلة ويعطيهم الصحة. الله ينورك الله يحفظك. Total, ils veulent ça. Rachid, les gens veulent que tu passes. Très beau cadeau. Non, il faut enlever. Merci le Hadja. لا والله C'est gentil. كيف نقدم خونا وولدنا وتاعنا والله مكتوش ما نصورلكش انا راني ماخذه مع كل واحد. مدام الله ينورك حياتك ويحفظ ولادك وفريقك بارك الله فيك مدام. يعيشك يرحم والديك. والله يعطيك الصحة. يا الله وين هو التمثيل؟ فوالا شفتوا الجزائريات ولا لا؟ تحية ولاد بنات خنشلة، تحية ولاد الجزائر. Mais c'est incroyable. Ah, avec plaisir. C'est magnifique. Ah là là. والله يعطيكم الصحة. الله يحفظك. ويد وهران الله يبارك.
ورانا هنا جسد ان شاء الله ان شاء الله ان شاء الله ان شاء الله. طيب واش المستوى تاعك؟ المستوى تاعك كابل هذه تفضل. السلام عليكم. Merci à tout le monde d'être venu ici soutenir monsieur Nikes. Donc تفضل. أنا هنايا جينا باش نشوفوا الاستراحة. وكاع الجزائريات والجزائريين هنايا. إن شاء الله هو حنا رانا معاه. بون دار صلاح راه باين راه صافي دي زاني يكومبات تو سيل. يباتو بارتو. راه يشوف راه يدور كاع الجزائر يحوس على المشاكل يشوف المشاكل تاع الحراقه يشوف المشاكل تاع البلاد اللي راهي مسترقه اللي راهي تصرا بارتو كاع لي سوسيتي كاع راه يفتح فيهم صافي دي زاني رانا على بالنا بلي هو كان فايق بهم افون تو الموند وكان يتبع كاع شرف صاري لاكتواليتي حنا رانا نتبعوا فيه ديجا دار لهم عرسه في الفيلم هوليوود ما سمعتش هذيك تاع رشيد بابيس وكاع سي فريمون سي اون كلاك. Une claque à tous les politiciens algériens parce que علاش une claque parce que هما دروك باغيين يلعبوا ان جو يجيبوا دي ماريونيت ويديروهم في لاسين. دونك هو اش دار؟ هو ثاني جاب واحد كي ريبريزونت تو سامبلومون كيما يضحكوا على الشعب هو ضحك عليهم تو سامبلومون. مي دروك رانا في مرحله واحده اخرى ومرحله اللي تري دور. دونك كيما يقول لك لارمي راه يفطر بهم قبل ما يتعشاو به. سي سا اكزاكتومون سا سكي سباس اون الجيري. دونك لي جينيرو كاين دو بلون كاين لو بلون تاع جينيرو غايد لي تو سا وكاين لوطخ بلون تاع لا سيكوريتي ميليتير وداخل معاهم لا سيكوريتي ميليتير داخل معاهم سعيد وتو. دونك وكاين البلون الثالث تاع بوتفليقه مسكين كان مور فيفون اون تو دير كان inconscient, il n'a pas le pouvoir depuis 2014, on va dire. 2013, c'est son dernier discours. Miguel Humjnanitab. Donc, il a passé le relais, lui, indirectement. Donc, c'est pas lui qui gouvernait. Le chab كان معاه quand même. Zama par pitié. Le chab Zama قال لك هذا وخدم البلاد des années, mais après, c'est pas lui. Après, ولا صاريه باينه كي صاريه. المشاريع المشاريع اللي تقاسموها بيناتهم سي لي زوم دافير مع كي سي دي جينيرaux qui se cachent derrière des hommes d'affaires pour partager les richesses. Ils s'en foutent de l'intérêt du peuple algérien. Donc, qu'est-ce qu'ils font? Ils s'en foutent s'ils contratent le pétrole ou la majorité pour les Américains ou les Français parce que eux, ils ont rien à foutre. Eux, ils ont garantir l'avenir تاعهم وتاع ولادهم وتاع ولاد ولادهم وهربوا كاع الدوفيس تاع البلاد. Imagine بلاد في الجيري تبغي تجي en France يعطوك 130 euros pour un mois. شدي لك 130 euros شريها une paire de baskets شدي لك فوالا. والناس انا واحد من الناس حركت هنايا دبلومي وحركت. انا j'ai une maîtrise de droit, j'ai 2 diplômes en informatique, j'avais fait capacité pour devenir avocat, je l'ai abandonné. محامي حراك في فرنسا. نعم جاتني كاين بزاف. دونك جاتني لوكازيون جاتني pour assister à un mariage, je suis pas revenu. ما وليتش البلاد باسكو راني عارف نولي لي زافوكا صحابي كاع والله لا عندهم طابلات عاد اخرى والله لا يبيعوا الكوكب باسكو افوكا ان ستاتيو t'as pas eu paye quand t'as fini t'as pas salaire. Avocat il faut exercer ou pour exercer في البلاد نبداك comment ça se passe. Les juges مع les avocats c'est que les vieux avocats qui travaillent, qui ont le marché, qui ont les affaires اللي فيهم الدراهم. Donc un jeune avocat اللي ما يكونش عنده عمه ولا خاله ولا بوه في الدومين il va chômer. دونك شا غادي تثبت افير تربح شحال دير اون افير تربح 4000 دينار ولا 8000 دينار ولا. والجزائر واش راك شايف المعيشه ها؟ لا جي با اكزرسي avant d'exercer جاتني لوكاز جا با في دميتو. معليش كمل. بون لا بليبار انا عندي صحابي عندي 3 اللي راهم خدامين افوكا بيان 3 واحد عمه وواحد كوزان تاعه وواحد كاع عندهم العرف في التريبينال وكاع باش يعطوهم القضايا ويخدموا.
tout simplement. Sinon ما غاديش تخدم مواطن قصير سي بيستون. هذه هي دونك حنايا شنستناو منك السي رشيد، نستناو منك هذا اللي كيقولوا له تفوت الحاله تكلمه دروك هادشي راه صاري كما قال لك التمنجيل، الناس راهي تخلوا الرفض. دونك حنايا دروك ما غاديش نروح نحس الجينيرال ولا الجينيرال ماجور ما قدر والو. Il suffit déjà, c'est déjà pas mal. Il a دخل la plupart تاع الناس اللي خاونين البلاد والناس اللي داروا نابورت كوا، لا بلوبار هو يدخلهم الحبس ويحاسبوهم. هو ابري ميم تسمح له سي با كراف، تبقى تقول لي فاتنا علاه؟ باسكو غادي لا بيست غادي ينقي لك الحاله. دوك الا ينقي لك الحاله البروبليم راه حاجه واحده اخرى، سي كو كاين لانتيري تاع لامريك ولا فرنسا. لانتيري تاع لامريك وفرنسا حنا كي صاري في بلادنا، فرنسا خرجت بصح انا بلاسي دي جون كي زون بوفوار كي زون لا بارول وكي عندهم كلمتهم مسموعه. دونك انا بلاسي سويسرا. بالك vous avez remarqué بلي ملي جابوا تفليقه دوبي 15 ans à peu près on va dire كل حاجه اللي عندها علاقه مع اللغه العربيه بالعهم في ليديكاسيون بزاف صالح. داروا اون سيغتان ليبرتي بزاف لا ليبرتي لا وداروا بزاف صوالح كي سبب تاعنا حنايا في القيم تاعنا الاسلاميه والعربيه وكاع. راهم يقضوا على الهويه، راهم يغاووا وي فوالا راهم يقضوا على الهويه الجزائريه. دونك ما ولاش اصل يشجعوا غير على الفسق لا ميوزيك الصوالح لي زيميسيون اللي ما فيهمش ريسبي. دونك المجتمع الجزائري وغادي يتبدل يتاثر بهاد التغيرات اللي داروهم. دونك اش نقولوا حنايا؟ حنا جيسبير غير لارمي يوقف يحاسب، ما يخليش هادو اللي يحافظوا لي زانتيغي تاع لي زيترونجي في البلاد ولا مافيا. وكي نديروا مع توتال دروك الشعب دروك المسؤولين اللي راهم بن صالح غادي راه بريزيدون دو لا ريبوبليك دروك راه بن صالح. دروك إلا يدير ان كود دو بريسيون il faut qu'il fasse un coup de pression les ministres. Il y a des ministres en Algérie, il y a un ministre تاع البترول et tout. Donc il y a la pression باش يانولي هاد لي زاكور مع فرنسا باسكو البترول ماشي تاعهم، البترول تاع الشعب الجزائري. Quand tu vois la forêt algérienne, c'est du désert. الشعب لا ميزان فيهم في الصحراء ما عندهم والو. دونك البترول tout ça يجي من عندهم. Tu vois Hassim Messoud et tu vois Dubaï ou l'Arabie Saoudite, c'est pas pareil, c'est pas les mêmes investissements, c'est pas les mêmes infrastructures. Donc بلادنا يخونوا وما يخدموش، هذه هي المشكله. اوبليجي تتبدل الحاله، انا با لو شوا. دونك نقول لك شتي الكاس يا با لو شوا، اوبليجي تتبدل الحاله ما تقعدش كما راهي. ان شاء الله يلا كاع الله يحفظك. دقيقة معليش. فوالا عندنا بون تعرفوا هذا السيد هذا بلا ما نقول لكم. فوالا ان شاء الله يهضرنا على القضية توتال. دونك on aimerait avoir s'il vous plaît من فضلكم معليش دقيقة. On aimerait avoir votre avis sur le fait qu'une seule multinationale française possède aujourd'hui 50% du pétrole algérien. Qu'en pensez-vous? Ce que je pense, c'est que dans les élections européennes qui viennent d'avoir lieu, il y a une question du gaz, mine de rien. C'est-à-dire qu'en réalité, en Allemagne, on en parle beaucoup. Il y a la pression de Trump sur l'Europe et contre l'Europe pour l'obliger à acheter du gaz liquéfié.
au lieu de travailler comme Madame Merkel et comme toute l'Allemagne finalement l'a voulu, avec le gaz russe, bon, peu importe que ça continue ou pas, c'est pas le problème. Donc il y a un énorme chantage. Et dans ce cadre-là, les élections européennes, ça concerne l'Algérie, et l'Algérie concerne les élections européennes. Et ce qui vient de se passer, c'est-à-dire ce matin, la démission de la secrétaire générale du SPD, des socialistes allemands, qui faisait partie de la coalition, le fait que le gouvernement allemand est bloqué, etc., et que toutes ces décisions sur ces questions de gaz sont bloquées, alors que les écologistes allemands, qui ne sont pas seulement des écologistes, mais qui sont entre autres des écologistes, vont sans doute arriver au pouvoir, qu'en France, ce sont les écologistes finalement qui ont gagné les élections européennes, le gaz, c'est de l'écologie. Et le fait que l'Algérie a un avenir évident dans le solaire et comme partenaire principal de l'Europe pour ces questions-là, parce que le gaz, c'est pas seulement le gaz, c'est aussi toute l'énergie, évidemment, l'Algérie fait partie de l'Europe, c'est pas la peine de raconter des histoires. Et donc, le destin d'Algérie se fait en Europe et le destin de l'Europe se fait en Algérie. D'une certaine façon, il devrait y avoir un partenariat spécial entre tout le Maghreb et l'Europe, l'Union européenne, et l'Algérie comme force principale du point de vue de ces questions d'énergie. Donc Total, c'est pas Total, entre guillemets. C'est évidemment très important, mais si l'Europe s'en occupe, alors à ce moment-là, le fait que ce soit une compagnie française qui possède 50% du pétrole algérien. Ça, ce ne sera pas tenable. Il y a un problème de concurrence. Est-ce que c'est normal? Il faudrait que l'Union européenne s'occupe de la concurrence du point de vue de cette prééminence de Total en Algérie. Et comme il est possible que ce soit Mme Vestager qui devienne maintenant, qui succède à Juncker, et que c'est elle qui était responsable de la concurrence, c'est à elle directement que la question devrait être posée maintenant et qu'elle sera encore plus posée si Macron réussit à la faire élire. Mais vous entendez... Oui, pardon. Non, mais, normal, non, attendez. Normal est un mot qui, dans ces questions-là, n'a pas tellement d'importance. Ce qui compte, c'est les rapports de force. Et si, dans les rapports de force, l'Union européenne devient plus importante que la France, entre guillemets, dans les relations avec l'Algérie, si c'est l'Union européenne qui devient le partenaire principal de l'Algérie et pas la France, ça change tout. Donc, ça change tout. La normalité, c'est l'Union européenne. Ce qui est normal, c'est l'Union européenne, c'est pas la France. Et donc, si c'est l'Union européenne qui l'emporte, et en particulier la commissaire qui est spécialiste de la concurrence, l'obscénité, entre guillemets, du fait que les 50%, c'est obscène. Et l'obscénité éclatera. Mais pour l'instant, elle est masquée. Parce que les Allemands, c'est ce que disait Rachid Nikaz la dernière fois que nous sommes vus, ont des complexes, ils ont une timidité, parce qu'il y a toujours en arrière-plan l'idée que c'est la France qui s'occupe de l'Algérie. Et ça, c'est pas normal. C'est ça qui est pas normal. C'est pas normal. C'est pas normal. Merci beaucoup. C'est clair. C'est très clair. Merci. On revient à notre sujet principal. Oui, salam alaikum. Voilà, moi je m'appelle Farouk. C'est Farouk. السلام عليكم كامله خوتنا الجزائريين. انا واش حبيت نقول كوم دابيتود لا كيسيون تاع سلطان وتاع سوناتراك. سوناتراك فريمون يعني حشومه عليكم، حشومه من الاستقلال. سبحان الله، من الاستقلال ما قدرتوش، حب يقول ديروا اون سوسيتي اللي تقدر تشري دو ماتيريال دو فوراج، اللي تقدر تشري نابورت كوا، تقدر تشري ميم دي سوسيتي ايترونجير يجيو يحفروا في بلادنا وحنا نسلكوهم بدراهمنا نورمال، بصح ماشي هما اللي يديو البترول تاعنا، حنا اللي نصرفوا في البترول تاعنا. سي با نورمال. دونك موا جو انفي كو سوناتراك لا elle rend des comptes au peuple algérien. Comment se fait-il نتوما شركه كيما هكذا؟ سبحان الله، سبحان الله، من الاستقلال
ولا لي زونتربريز يجيو لبلادنا يحبوا يديروا في لي فوراج ويديروا في البترول تاعنا وحنا سوناطراك راكده نورمال والمسؤولين تاع سوناطراك يحب يقول عندهم دي بونباي وراكبوا تبونجي فوالا راكبوا تبونجي ويسرقوها كاع لا كنا بهم يسرقوها بالسراقين كامل اختي نقول لك حاجه حنا في الجزائر ماشي المشكل تاعنا كلموا الحكومه تاعنا كامل سرقه انا نقولها لكم شوف تلمو حب يقول الحكومه تاعنا سرقوا وفسدوا حتى الشعب ولا فاسد لا حول ولا قوه الا بالله نقولوها صح اقسم بالله الشعب ولا فاسد تلمو الشعب ولا يفو يميتي المسؤولين ولا يفو لي زيميتي قراو الفساد يقول لك كيف احنا حب يقول المسؤولين سرقوا كامل الشعب لازمنا حب يقول دركا نوليو حب يقول الصلاح ونوليو على غيزون ريفيان فيغ لا غيزون باسكو المسؤولين تاعنا هادو حاشاكم ماهمش مربيين بورتون ايزون ايتي دون دي باسكو كاين بزاف اللي ما عندهمش اوكان نيفو اقسم بالله ما نعطيهش ميم با اون بلاص دو غارديان تاع بوبال حاشاك تاع الزوبيا وتلقاهم دي مير دي والي دي ديبيتي دي جوج دانستركسيون فهمت بو اريتي كوا مي بون نرجعوا لا كيسيون تاع سوناطراك يا جماعه تاع سوناطراك نحب والديكم راهو سي كراف راه ميم سي كراف Regardez, روحوا شوفوا غير في جوجل ماب ديجا ريك لا بوليسيون تاع الكلاب هادو لي زونتربريز لا qui font des forages là chez nous là. Si vous regardez avec Google Maps là ou ce que vous voulez là, Google Earth, vous allez voir la pollution que ces enfoirés foutent là chez nous. C'est un truc de malade. Des nappes, allez, je sais pas combien de kilomètres carrés de nappes de pétrole comme ça là, déversées comme ça, ah d'accord, en sachant que nous, Sahara Ta'na, Allah يبارك السحرة تاعنا الناس يبكيو عليها نقسم لكم بالله عندنا un pays. Vraiment, ça n'existe pas. Deux pays comme l'Algérie, ça n'existe pas dans le monde, ça n'existe pas. Ok? Les Européens le disent. Ils nous ont retardé, ils ont foiré, ils nous ont retardé. Maintenant, on est classe. لازم الشعب يا جماعه في الجزائر يحبوا والديكم في الجزائر. لي مانيفيستاسيون باغيين نجوا في الجزائر لازمكم تهضروا على توتال وسوناطراك. اسمحوني. Pourquoi j'insiste là-dessus? Parce que c'est le nerf de la guerre, merde. C'est le nerf de la guerre. Parce que là, l'économie algérienne, elle est basée sur le pétrole et le gaz, d'accord? Notre économie, on a, soi-disant, quelle économie qu'on a, notre économie, elle est basée sur le pétrole et le gaz. Donc, il faudrait qu'on se batte pour passer le message. Ils le savent, je sais qu'ils le savent. Mais il faut le passer le message. Bon, moi je passe le message à quelqu'un d'autre. Merci. Bonjour tout le monde. Bonjour monsieur Nicolas. Salam alaikum monsieur le Fellab. L'estrade. Voilà. Bon, j'ai eu déjà l'occasion. Oui. Absolument. Marhaba bik à nouveau, avec plaisir. Moi je suis quelqu'un de scientifique. Donc en fait, moi je voulais encore vous remercier encore une fois d'avoir fait prendre conscience au peuple algérien de toute la corruption. Moi je l'ai découverte ici, je suis extrêmement choquée. J'ai quitté l'Algérie dans les années noires, qu'on appelle maintenant les années noires. Voilà. Voilà, parfait. Bon, je ne pas mon cas, mais je vous ai dit la dernière fois quand je vous ai interpellé, c'était de vous dire est-ce qu'il y a des gens intègres encore en Algérie? Alhamdoulilah, quel on entend tout ce qui se passe. Bon, là depuis, effectivement, il y a une évolution. Moi, je suis de près les réseaux sociaux. Il y a beaucoup de gens qui s'expriment maintenant en arabe, en français, en ce qu'ils veulent, mais c'est des Algériens. Voilà, donc ça c'est important. Moi, de ce que je suis en train de suivre depuis des semaines maintenant, j'ai la notion quand même que les Algériens ont vraiment pris conscience de tout ce que vous avez dénoncé en premier. Pour ça, on doit vous rendre hommage. Il y en a d'autres qui le font maintenant, mais vous êtes tout de même le premier. Bon. Alors, ce que je vous dis maintenant, c'est que les jeunes ont pris conscience, parce que quand on voit l'ampleur des manifestations en Algérie, même ici, mais surtout en Algérie, on se rend compte que les gens maintenant ils sont conscients, ils ont compris, ils sont en train de suivre de près ce qui se passe, tout ce qui s'est passé à l'intérieur de toutes les institutions.
Après, moi je vous dis maintenant, moi j'ai l'impression, mais c'est la vérité, les gens ils sont en train d'attendre maintenant autre chose. On a manifesté, les gens se sont exprimés, ils continuent à le faire, à dénoncer ce qui se passe, mais ils sont dans l'attente de la phase 2. Qu'est-ce qu'il faut faire, puisque ces gens-là n'ont pas voulu bouger de leur siège? Qu'est-ce qu'il faut faire maintenant? Parce que vous les avez dénoncés, les gens les ont dénoncés. Voilà. La question maintenant, c'est qu'est-ce qu'il faut passer à une autre phase. Alors, on ne va pas les fusiller, comme a dit la dame auparavant. On va continuer à rester pacifique. La question, c'est comment agir. Les gens, j'ai l'impression qu'ils vous attendent aussi, vous, parce qu'ils attendent un leader quand même. Il y a plusieurs leaders, mais vous êtes l'un des premiers. Qu'est-ce qu'il faut faire concrètement? Parce que continuer à manifester comme ça, visiblement, ça ne donne pas grand-chose. En dehors du fait que les gens ont quand même pris conscience de tout. Qu'est-ce qu'il faut faire maintenant? La question. Barakallahu fik, yatik saha. Je vais essayer de répondre avec des mots simples. Avec des mots simples. على بالكم هذا الحراك الحمد لله 22 فيفريي الحمد لله الشعب الجزائري كامل خرج في 48 ولاية ويعطيه الصحة. بصح واحد اللي ما قراش التاريخ ما يقدرش يفهم باللي مظاهرة وحدها ما تجيبش نتيجة. شوفوا وصرا في الثورة الروسية في 1917. على بالكم باللي هو الشعب اللي هو اللي دار الثورة في 1917 اللي داروا الثورة الشعب مع الزعامة. لازم الشعب يمشي مع الزعامة اللي خيرهم. وشكون اللي دار الثورة الروسية في 1917؟ لينين، تروتسكي، ستالين. ودوك نجيبوا مثال تاع بلادنا. شكون اللي دار الثورة تاع 54 62؟ الشعب مع الزعامة، مع عبد الرمضان، عميروش، زبانة، بن بولعيد، حسيبة بن بولي، فوالا سي حواس، وهي رايحة بيدي شمورة وهي رايحة. يا جماعة الخير، الشعب وحده ما يقدر يدير والو. لازم الشعب يخدم مع الناس، نساء ورجال اللي مثلوه، واليد في اليد هما اللي داروا ثورة سلمية، وهما اللي يجيبوا التغيير الجذري في الجزائر. هذه هي التاريخ هو يعطينا درس كيما هاي. سي l'histoire qui nous apprend que la révolution se fait avec un peuple et ses leaders. بصح لو كان الشعب الجزائري ما بغاش يفهم باللي يد واحدة ما تصفقش، ايبا ديروا في بالكم باللي منا 5 سنين نديروا موعد هنايا وما كان حتى نتيجة كيما فنزويلا عندهم 5 سنين راهم يديروا مظاهرات ما داروا فيها والو. فوالا جماعة، دونك الحل اليوم ماشي شكون يولي رئيس غدوة. اليوم المشكل تاعنا كبير، لازم نحضروا بعضنا بعض. واليوم المشكل مع شركة فرنسية توتال اللي راهي تكسب 50% من البترول تاع الجزائر. وين راك يا الحراك؟ وين راك باه تقول توتال ديكاج يا توتال. ولازم ان شاء الله الجمعه نكونوا كاع في الجزائر العاصمه في 48 ولايه ونديروا ندوه صحفيه مفتوحه مع كاع معارضه، مع الناس اللي باغيين يمثلوا الحراك ومع الشعب الجزائري، ونفهموا هذه فرنسا عدوه باللي توتال ديكاج. Oui, alors allez-y. Franchement, oui. Aya, tfadli. Donc une piste, c'est pourquoi ne pas aller dans ce cas-là manifester devant le siège de Total. Oui, on va le faire, Inch'Allah.
Voilà, on va le faire, Inch'Allah. Moi, ce que je demande, c'est au gouvernement, pourquoi la télévision algérienne n'invite pas Rachid Nekaz sur les plateaux? En plus, il faut qu'il y ait un dialogue avec l'État, avec Gaïd Saleh. Vous l'invitez et vous faites un dialogue avec Rachid Nekaz. Il a de très bonnes idées. Où est-ce qu'il veut, c'est relever l'Algérie. Et nous, on est là, on le suit, on veut relever l'Algérie. Voilà, c'est ce qu'on veut. Et vive Rachid Nekaz. Vive Rachid Nekaz. Bah oui, pourquoi tu l'invites pas? Pourquoi il t'invite pas sur les plateaux? Boycott. طلع. Ah bah oui. Parce qu'il parle très bien. Ouais, bah oui. حبيت نزيد حاجة برك que je pense qui est très importante. باش نروحوا للتوتال. التوتال دات لنا 50%. دات 50% وهذو راهم قاعدين فوق ماهمش حابين نروحوا. وقلنا باش هذا كاع يشونج يتبدل لازم وحدة الشعب. لازم باش الشعب يتوحد لازم يكون واعي بكلش ولازم يكون قاري ليستوار كيما هي. Parce que je pense, je pense que l'histoire, l'école, ce n'est pas la vraie histoire. Ils ont voulu l'histoire de manière à ce que les choses et je vous assure que c'est vrai. C'est vrai de ils se renseignent sur Wikipédia, Google, il faut prendre les livres, des vrais livres édités par des vrais auteurs باش يشوف les vraies informations باش يوعي ويشوف لازم يحوط على كلش différentes opinions باش يدير l'analyse ويفهم ce qui s'est vraiment passé في هذه l'Algérie depuis la colonisation ou la libération ou la bad ou avant. Alors moi j'invite aujourd'hui الشعب الجزائري كاع le savoir est à portée de tout le monde. روحوا اقراو القرايه سي لا لوميير اقراو باش تفهموا واللي يحب بلادو كي يقرا ويفهم كلش مالغريو يتفاهموا كاع يولي عندنا ان سول بوت on veut défendre notre pays il faut qu'on parte sur de bonnes bases. C'est comme pour soigner une maladie. Quand une maladie se déclare, il ne suffit pas de calmer ou de soigner les symptômes. Il faut faire un bon diagnostic. Il faut faire des recherches, des analyses de manière à diagnostiquer ce que c'est la maladie, lui donner un nom, chercher l'origine de la maladie et par là, et à partir de là, établir un médicament ou un traitement pour éradiquer la maladie. هما هادو بلا هادو الحكام هادو شام يديروا لنا راهم كيديروا لنا يعطونا دي كالمون دو مودات اي باراسيتامول منا يكلموا لي سيمبتوم هاي جاك منا عليه نكلمك منا ونكلمك منا وهما واش راهم خايفين؟ راهم خايفين يوعى الشعب. غلطوا على بالكم بلي غلطوا. ils sont mis en place la démocratisation du savoir. ما نعرفش نهضر برك هذا على روحك la démocratisation du savoir. قراونا بعثونا الجامعات وكاع سي فري قراونا واش حبوا. Au niveau scientifique, je pense pas que droit trafiquer au niveau de l'histoire, peut-être économie ou gars. Mais au niveau scientifique, ils n'ont pas pu trafiquer les données au gars de Karouhamla. Allez, même s'ils ont trafiqué au niveau scientifique, ils ont formaté le cerveau de manière à ce qu'on puisse analyser, avoir une logique. On sait analyser. Le cerveau il fonctionne. Il y a les données, il me donne des données, ou le cerveau il va analyser, il va arriver à des résultats. واحد كيكون واعي معليش تعطي له ليسونس يمشي بليسونس، تعطي له الماء ما يمشيش بالماء ولا بالك يمشي شويه بالماء. سي كاع لي زينيرجي تمدوهم للسيرفو جوسكا سكي فونكسيون بيان. موا جي ان سول ابل والله رجعتني بلادي والله انا كرهت. انا على بالك الجيري ما ديسو بوندون دي زاني كي جيت الجزائر تعرفت على الجيري. كي نقول تعرفت على الجيري على الجزائر ولا على الحكام تاعها ماشي كيف انا كي نقول الجيري نقول الحكام. بارك الله فيك. Elle nous a jamais appartenu cette Algérie. Quand قرينا في الجزائر على بالك on était des étudiants درنا des recherches والدينا قراونا. جو فيان d'un village من فجايه d'un village ما كان والو كان عندنا حتى الماء ما عندناش حتى ندرك والله. جيتي parmi les premières اللي جبت الباك طفله
خلوناش نكملوا نقراو وباش نقراو في الليسي. على بالك مي بارون كانوا يخلصوا 500 على ليبوك لو بوس، كنا نروحوا لوندي ماتان باش نقراو في الليسي انترن ونجو. دونك حنا القرايه قرينا لي بوكا كاع ولي واليوم المستوى تاعك ما هو المستوى تاعك اليوم؟ دي المستوى خلينا بارك باك ما على باليش شحال. لا قولي لنا بالشعب يفيق. شو واحد يقولوا لا قولي لي انت المستوى تاعك اليوم. ما تحشميش نورمال عادي فوت فيير. Je suis fière, mais je ne sais pas. C'est quoi votre s'il vous plaît, s'il vous plaît? Non, j'ai un magistère en recherche en entomologie forestière, protection de l'environnement. Je le dis maintenant, je le dis à la Belcoum. D'être des recherches, non, j'ai réussi en France, mais je vais réussir en Algérie. كل حاجة درت دي ريشيرش وكنا نروحوا فوق 20 سوده، كنت نروح للفوري باش ندير دي بياجاج وكاع وندير دي زيكسبيريونس وكاع. دونك نقرا باسكو نحب نقرا، جافي سواف ديتودي ونحب نقرا وربي عطاني راسي باش نقرا وكاع. الحمد لله جيني بيان وكاع. وعلى بالكم انا ديكوفير ان انسيكت سي ان بلاتي بوس سابيل كي ترس لو شان لياج. لو شان لياج الارض هذاك اللي يديروا به لي بوشون تاع لو لياج ولا لي سوميل وكاع. ولقينا ان انسيكت سي لا بروميير فوا اللي تلقى ان 98 ولا 87 في الجيري. رحنا للبرتغال، جينا هنا فرنسا، رحنا للمروك، رباط وكاع، درنا دي ريزولتا، نعرفوا دي ريزولتا فريمون اكسبسيونيل. باش نروحوا نكملوا واش لانسيكت دو شان لياج. إنا بالفوق في الحراش، إنا بالفوق في الحراش، ودوما نجيب مون ديريكتور دو تيز. الله يبارك. سي دوما. انا حابش تسمحوا لي. يا ودي هضري ما تحوش بيه. ولي ما عندوش مستوى يهضر، عنده مستوى ما يهضرش ولا كيفاه. هضري على روحك. جيت هنا فرنسا نكملها، جيت هنا فرنسا باسكو عرضوني سيمينار هنايا ما رجعتش، نخرج هذيك البلاد ما نرجعهاش بور دي ريزون كو تو موند يخاف يموت ويخاف. شفت لي كراك وراو تاع لي ساجانيه راهم كاع في اللور. هذه اللي تخيل. نحبس ما نهضرش على روحي فوق واحد. لا سي امبورطون، سي امبورطون. Parce que des gens comme vous, ils méritent de travailler en Algérie. Pourquoi on se bat de chez nous? Pourquoi on se bat de chez nous? Parce qu'il y a un mal-être. Il y a un mal-être. C'est pour ça qu'on se bat de chez nous. Il y a un mal-être. Pourquoi? Bien sûr qu'il y a un mal-être. أنا واش غادني؟ أنا باك واش غادني؟ لا رشيد نزيد لك حاجة. يقولوا l'équivalence تاع لي ديبلوم، يقولوا le niveau des étudiants algériens ما راهوش زعما il est en dessous de celui des Européens des Occidentaux. Non. Les données qu'ont bien voulu هذا اللي يحبوا يقراونا عطاونا حبطوا النيفو تاعنا. وعلاه كي نجيو لهنا اشاك فوا نديرو ان كونكور نطلعوا بارمي لي بروميير، ناخذوا دون 3 4 جور نحفظوا كاع لي موديول هذوك ونديروا كونكور. سي فري با راهو جبنا لكم. لا نوتر نيفو ني با با، نوتر نيفو باسكو هما دي جون نورمال. لا ينو حفصونا وكاع. والمهم باسكو نهضروا سي بيان. لا مليحه الهضره هذه باسكو رانا نهضروا على البيئه لونفيرونمون، والتوطا راهي تخمش كاع الطبقه الجوفيه في الصحراء الجزائريه. على هذا الشيء سقسيتك. Alors donc moi qui suis dans les forêts, je vais parler du problème des forêts. ما راح نهضر بوليتيك ولا نعرفش. انا في وقتي في 98 واش كانوا يديروا دوار دو بترول وكاع يخرجوا لي ناب فرياتيك وكاع. وعلى بالكم هذاك الفريسك هذاك لو ترو اللي دارتو توتال على بالكم بها. Ils ont pollué une nappe phréatique beaucoup plus profonde que la nappe phréatique qui circule. Quel endroit? Quel endroit? في السود je sais pas, j'ai pas retenu le nom. J'ai pas retenu le nom parce que je suis un peu مانيش مولفه نهضر en public donc راني en Algérie بين l'Algérie ou Libya ou je sais pas qui ou Tunis où l'Algérie elle détient à peu près je pense à peu près 70% d'une certaine nappe phréatique اللي ما تبوجيش ولو هذيك تقعد potable tout le temps. وماشي زعما الجزائر دوكا ماريش تاكل، elle consomme pas cette eau l'eau de cette nappe phréatique, elle consomme l'eau d'une nappe phréatique un peu superficielle de l'eau qui circule. هذا la nappe phréatique l'eau أنا نترجم لك الطبقة الجوفية. معليش لا هضري كيما سي وانا نترجمها معليش. يا ودي هضري على روحك نورمال. دوك واش صرا دوك هادو باش يستخرجوا البترول اون سوسيتي امريكان ماشي بابيتود. معليش هضري. واش داروا؟ راحوا يحفروا باش يستخرجوا البترول وهما يعني مع لي الجيريان انكومبيتون بيان سور باسكو بيان سور ils sollicitent pas
les vrais ingénieurs باش يروحوا يخدموا يابليكيو لي بون تكنيك هما يغوكروت لي جون على حساب هذا عمو يخلص 20 مليون 40 مليون هذاك وليدي هذاك خويا هذا سي كوم سا كي غوكروت لي جون. انا عندي وليد عمي اللي هو ماليزي il est docteur d'état en géologie pétrolière mais يعيطوا له partout dans le monde باش يهضر ساعه يبروبوزيو له جو سي با كومبيان دو milliers d'euros. هذا راح يخدم سوناترا كي لو ريفوزي. C'est ça la corruption. Pour revenir à notre sujet, donc جابوا هذوك les ingénieurs n'importe quoi خدموا مع هذه لا سوسيتي باش يحفروا ils ont tellement حفروا tellement بزاف qu'ils ont transpercé une couche اسمها تاع الملح. Je vais essayer d'utiliser les termes صالي. كاين une couche صالي اللي تفرق اللي تكون بين الماء وبين الارض عندها بزاف لي كوش هكذا. ils ont touché ils ont cassé cette couche salée. زعما كي تقبوا مع لا بريسيون تاع هذاك الماء اللي راهو لا نبغاتيك هذيك ستابل اي بوتابل اللي قاعده الماء خرج بلا فريمون ومازال يخرج. جو سي با على بالك بهذه رشيد نو قريت عليها هذه خريت توتافي ابسولومون صح. بصح نقول الناس لازم تقرا معليش نفهموه معليش. الماء هذا خرج كانت كثرت هذيك الطبقه المالحه الماء هذاك يخرج بولوي يخرج مالح. على بها الناس يقولوا الناس تشرب الان الماء مالح ودوكا حتى الماركه زعما الجزائر بدات تدخل هذيك لا سوسيتي. وعلاش نتوما اللي غلطوا باش يعني يحفروا بزاف بلو با باش كسروا هذيك بصح وهذيك لا سوسيتي تقول لهم نو ماشي حنا اللي قرانا ماشي حنا اللي غلطنا انتم اللي غلطتوا فلو ديلي و سيغتان تكنيك دو بيرفور و دو فوراج باش يعني تكسر. مي جوسكا ماتنون حتى واحد ما خاف ربي ني لاجيري هاد لي سوسيتي اترونجير باش يقولوا il faudrait qu'on trouve une solution هذه الثقبه هذه qui devient de plus en plus grande باش يعني يحبسوا هذا الماء. باسكو يفو سافوار وداروها عمدا. وعلاش داروها عمدا؟ باسكو هذه الطبقه الجوفيه هذه تاع الماء دو لو بوتاب لو كان يصرى الجفاف باغ اكزومبل في الجيري هاد الطبقه الجوفيه تاع الماء بوتابل هذه البو لا تقدر البو سوفي الجيري بوندون دي مليير داني. تقراو عليها لازم واحد يروحوا وتقراو عليها تفهموا. بون هذه حوايج سيانتيفيك وكاع. جينا لهنا رانا باش محقورين معليش واش كاين ابخي. كي جيت لهنايا درت دومان دخلت في الدومين تورستيك. ماتون جو سوي ديريكتريس دان جروب اوتيلي سي ماراش راني في التوريزم. جو جير دي زوتيل. الله يبارك. جادمير جادور. Je crois que non, je dis ça pour dire que quand un cerveau est formaté, quand est bien constitué, des données, ou quand on est scientifique, quand on analyse bien les choses, à un moment donné, comme madame, quel est le plan d'action? Il faut qu'on agisse en fait. La phase d'observation, la phase d'information, la phase de prise de conscience. Maintenant, comment on peut agir au niveau concret? ماشي بلي مارش نكملوا لي مارش هذو ملاح نهضروا كيما رانا نهضروا لازم واحد يهضر. بيان سور سي مليون انتيليجون ما راناش لي بلو دي بوت كوم افون. علاش ما اون باس با فريمون حنا الشعب وحدنا؟ علاش ما بوكو ان سيستيم دو فوت بوبولير دو بوبل ان سيستيم دو فوت دو بوبل توحد الشعب. يا رشيد عندنا 48 ولايه يا اخي. وعلاش انت باغ اكزومبل شو سور لو كان يعني تخدم شويه مع الناس اللي يخدموا معاك بالك تولي تقدر تسونسيبيليزي شويه الناس تاع المعارضه اللي يجوا يمشوا ان شاء الله. الو نديروها ان شاء الله الجمعه لا كتبها ربي في الدير عاصمه 11 تاع الصباح. كل واحد كل ولايه طلع زوج ثلاثه يدبروا راهم من الشعب يطلعوا زوج ثلاثه من كل ولايه. كل زوج ثلاثه جينا باش يخدموا يطلعوا 200 300 جو سي با 1000 بيرسون. هادو لي 1000 بيرسون بيناتهم يتقدموا كاع جو سي با بلورغانيزاسيون ويفوتيو يطلعوا ان جروب من الشعب باش يديسيدي يعني يجري بور كي جير المرحله هذه الانتقاليه. Très bien. يعطيك الصحة. Je vais en parler, on va conclure. معليش. الله يحمدك. Non, c'est très bien, au contraire, c'est bien. Plus les gens vont s'exprimer, mieux c'est, alhamdoulilah. Voilà, الناس اللي عندهم كفاءات. Voilà, الناس اللي عندهم كفاءات يعطوا ويعطيك الصحة. Donc نكمل. Je vais finir parce que l'autorisation donc à la préfecture نكمل. Voilà, par rapport à
بارابور ا توتال. يا جماعة الخير، دونك الجمعة إن شاء الله نكونوا في الجزائر، نكونوا في الجزائر إن شاء الله العاصمة، نعطي موعد 11 المعارضة كي سي بنفلي سي مقري سي جلالي سي جاب الله سي غديري سي بلعيد، الناس اللي باغيين يمثلوا الحراك كيما سي طابو سي بوشاشي سي مزدور وكاع الجزائريات وكاع الجزائريين اللي راهم باغيين يقولوا لا توتال اللي بغات تكسب 50% من البترول تاع الجزائر. الهدف تاعنا اليوم لازم نستحافظوا على السياده الوطنيه والسياده الاقتصاديه الجزائريه، يعني ما معنا افكار ماشي كيف ولكن البترول والغاز لازم يبقى للجزائر، لازم يبقى للشعب الجزائري. على هذا الشيء لازم نديروا اليد في اليد، ولو كان ما كاينش ضرر في الخزينه كل واحد يمد، واحد 100,000 واحد مليون واحد 10 ملايين واحد مليار، كل واحد على حساب واش يقدر يدير كيما في وقت الثوره. فوالا في وقت الثوره صندوق التضامن اللي داروا زمان لانديبوندونس، لي بارون مدوا الذهب ديالهم مدوا كلش هكذاك باش نطلعوا. فوالا نديروا صندوق تضامن باه نشروا هذه لابار تاع شركه امريكيه عندنا دركو باه تبقى السياده وطنيه والسياده اقتصاديه جزائريه. فوالا بارك الله فيكم، يعطيكم الصحه، سعادتكم وسعادتكم، وتحيه الجزائر والله يرحم الشهداء.